السلام عليكم. كيف حالك؟ الحمد لله. طيب، ايش محلك هذا؟ خياط. خياط؟ إيه. طيب، انا واحد اعطاني، شو اسمه، قال لي صرف اغراض واعطيك فلوس، واعطاني إياها، قال لي بيعها، صرفها. وش ذي؟ يقول، شو اسمه، يقول هيروين. ما ادري والله. ها؟ ما ادري والله. ما تقدر تشتريها؟ لا. طيب، ما تقدر تبيعها لا، انت؟ ما. ليه؟ ها؟ انت هنا؟ ما ادري. احنا من يوم نلاحقك؟ ايش تسوي محلك الرجال؟ ما ادري، يقول عطنا هذه، يقول بغى يبيعها، ما ادري. لا، ما اعطيته انا، مالي. يعني مالي. انت بتشتري منه؟ لا، انا ما اشتري، انا قلت له ما ادري، انا ما ادري عنه ابدا. ما تدري عنه؟ لا والله. طيب، شلون الرجال داخل محلك ويوريك هذه؟ هو اللي قال عندك انا ايش محلك؟ قلت له محل خياط. قال عندي هذا بتشتري؟ قلت له لا بس. طيب، شو تثبت له؟ الرجال قاعد عندك من اليوم، انا ملاحقك، ملاحقه وشايفه. والله. شايفه واقف وماد لك هذه. والله ما وقاعد تسولف انت وياه. والله ما انا داري، هو يقول لي يبغى يبيعها، قلت له ما انا عارف. لا، هو قال لي انا صرفها وانا اعطيك فلوس، انا مالي دخل، هو حقته هذه. يعني بيشتري منك الرجال؟ لا، هو حقته هذه، مو بحقتي انا. احنا من اليوم نلاحقك انت. لا والله ما طيب. انا عارف. ما انت عارف انت؟ لا والله ما انا عارف. يعني ما انت مو جاي تشتري منه؟ لا والله. لقيناه في محل خياطه وصاحب المحل بيشتري منه. اعطني اثباتك. اعطني. الكيس هذا له، انا مالي دخل. الكيس هذا لا، الكيس هذا لا لا. والله ما هو لي، انا ما انا هرب. عارف والله. هو داخل علي يقول لي ايش محلك؟ قلت له محل خياط. قال لي انا عندي هذا ابغى ابيعه، قلت له انا ما انا عارف وش هو ذا، قال لي هذا هيروين ما ادري وش. قلت له انا ما انا عارف. الكيس قسم بالله كان هنا، قسم بالله، قسم بالله انه كان هنا. الكيس عندك؟ لا والله عنده. اقسم بالله انه كان هنا، انت يوم دخلت ما كان هنا الكيس؟ داخل علي يقول لي هذا محل خياط. ايش محل هذا؟ قلت له محل خياط. قال لي انا عندي هذا ابغى ابيعه، قلت له وش ذا؟ قال لي هذا هيروين ما ادري طيب. وش. قلت له انا ما انا عارف شيء. عندك كاميرا تثبت؟ ما لا. عندي شيء. يلا يلا، طيب تعال تعال، اطلع من انت وياه، يلا تعال. هقول له حقك عشان يتركني. لا، انا ما حقي. انا مالي دخل، قول له لا، ما حقك، حقي. قول له حقك عشان لا، اطلع. ما حقي. ها؟ شلون حقي؟ عشان اطلع انا الحين ياخذني السجن يسجنني. لا، انا ما حقي. ها؟ شلون حقي؟ ما حقي. قول له حقك يا لا. رجال. لا. ها؟ مو حقي. شلون حقي؟ الحين الرجال بيسجنني. والله الحق انا ما انا عارف. ناخذ. سلام. السلام الله. لا بس انا ماني عارف والله، هو اللي مطلعه من يده ولا ها؟ انا عارف بشيء. شوف اقسم واقف بالله كذا العظيم بعيد. يا اخي خطب الرجال، والله العظيم ماني ماسك شيء. تعرف هذا وش هذا ولا ما تعرف انت؟ ورب البيت جاي ماني عارف تسترزق شيء. جاي تسترزق انت هنا ولا تبيع والله ماني عارف شيء، اقسم بالله. ما في. الرجال كانوا قاعدين يسولفوا. تعال نكلمك احنا. انا ماسك، انا وقف هنا، ماسك، وقف هنا أنا طيب لو ماسك سمحت. هذا جالس. انت ايش جاي تسوي هنا؟ هذا ايش جاي عندك تسوي؟ ما انا عارف، انا ازمحل اي واحد يدخل، انا ماني عارف والله العظيم، اقسم بالله العظيم ماني عارف. يعني انت فاتح محلك عشان انت تبيع؟ سويتها. والله ماني عارف. لا والله انا اعطيك 50 ريال بعد. قال اعطيك 50 ريال، ايه. والله العظيم ماني معطيه شيء ولا كلمته بشيء. انا خليه يجي المحل هذا، قلت له محل خيار. طيب، اضغط على ذا الجهاز. الو. تلعب علينا. والله العظيم ما عندي شيء. انت بالثاني؟ ضابط بكلمك انت. هلا حبيبي، هلا. لا اضغط لا. اضغط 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 على هذه، اضغط على هذه يا خلاص. جنب هنا هنا. خلاص خلاص، ثبتت عليهم. هلا. لا يعطيك رشوه، ها؟ سولف. الو. خلاص. يقول لك تعال تعال. سلام. شوف الباب الابيض. سلام.